ناس تشتعل وتتحول لمخلوقات نار ووحوش مرعبة. لا يفوتكم هذا الانمي الرهيب. 見せてもらうぜ。 واللي يدور قصته حول ظاهرة غريبة تصيب البشر واللي تسمى الاحتراق البشري التلقائي، حيث يتحول الأشخاص العاديين من ناس بشكل عشوائي فجأة إلى مخلوقات عنيفة وملتهبة. ولتتطور الأحداث ليدخل فريق الإطفاء الخاص اللي هم مجموعة من البشريين الموهوبين اللي أتقنوا فن التعامل مع النار وأصبحوا يتحكمون ويتلاعبون بها لمحاربة الملتهبين. وفيما بعد تمكنت حكومة طوكيو من ضم أحد الموهوبين إلى فريق الإطفاء اللي يمتلك قدرة على إشعال قدميه حسب رغبته والملقب بالأقدام الشيطانية. كل هذا وراح نشوفه في الانمي الرهيب جدا Fire Force. هذا الانمي.